آزمانک ننگو، آزمانکار غلام نگوری۔ 3 ءُ 4 ماہ بیتگ ات کہ سلیم ءُ حکیم سک سنگت اتاں۔ چونائیگا دوئیں یکیں میتگ ءِ نندوک ءُ دوئینانی لوگ ہم چہ یکے دومیگا سک گستا ءُ دیر نہ اتاں۔ حکیم مڈل اسکول ءِ یک ماسٹرے، ماسٹر رحیم بشک ءِ چک ات ءُ سلیم میتگ ءِ کماش ءُ مستر میر داد کریم ءِ لاڑکیں بچ ات۔ حکیم چہ سلیم ءِ سنگتی ءَ سک گل ات، پرچے کہ ہر جاگہ ءَ شتاں، ہر کس ءَ سلیم ءِ ہمراہی ءَ حکیم ءِ ہم عزت ءُ احترام کت کہ آئی ءِ ہمراہ ءُ سنگت ات، بلے حکیم ءِ پت ماسٹر رحیم بخش چرے سنگتی ءَ ہچ وش نہ ات۔ آ سلیم ءُ حکیم ءِ چرے اناگتیں سنگتی ءَ سک پکرمندی ءِ ہمراہی ءَ مدام یک ترسے ءِ آماچ ات۔ ماسٹر رحیم بخش ءِ بس دو چک اتاں۔ مستریں حکیم ات کہ آ 21 سال ءِ میان ءَ ات ءُ چہ آئی ءَ کساس سال ءُ نیم کستر آئی ءِ گہار مہرجان ات کہ جوان ءُ توام ات۔ ماسٹر رحیم بخش ءَ ماں وتی لوگ ءَ سلیم ءِ چو وہد ءُ بے وہدیں روا ہچ دوست نہ بوت۔ بلے آئی ءَ ہچ وڑ ءَ سلیم ءَ گوشت نہ کت ءُ سلیم مزنیں مردمے ءِ چکیں ءُ آئی ءِ سٹ ءُ دور ہم مزن اَنت۔ آ اگاں ہر وڑیں سل ءُ ہرابیں کارے بہ کنت، آئی ءِ کسانی ءَ شیطانی ءِ نام دیگ بیت۔ آئی ءِ دیما کس ہچ گوشت نہ کنت کہ ہر کس ترسیت، بلے میتگ ءُ چہ میتگ ءَ ڈن کش ءُ گورا مردم آئی ءِ کار ءُ کرداراں شر گوشگ ءَ نہ اَنت۔ پمیشکا ترا گوشاں کہ سلیم ءِ سنگتی ءَ یلہ کن، پدا تو وت پگر بکن کہ تئی سنگتی ءَ سلیم ءَ چے حاجت اِنت۔ چونائیگا مرچی بے مقصدیں سنگتی ءِ دور شتگ، داں حکیم ءُ سلیم ءِ سنگتی بنگیج بیتگ ات، ماسٹر رحیم بشک ءَ مدام گوں ہمے رنگیں گپاں حکیم سرپد کنگ ءِ جہد کت۔ بلے حکیم ءَ پت ءِ گپ مدام اے گوش ءَ اشکت ءُ آ گوش ءَ در کت۔ شومیں چار کتاب، تو مارا زندگ ءَ درگور کت۔ یک روچے ماسٹر رحیم بخش چہ ڈن ءَ پیداک ات ءُ لوگ ءِ تہتگانی دپ ءَ رست تہ وتی لوگیگ ءِ گالوار آئی ءِ گوشاں کپت۔ آئی ءَ وتی پاد داشت ءُ گوشدارگ ءَ لگت۔ تو پرچا ہما پیداک بیگ ءِ روچ ءَ نہ مرت ئے؟ اے کار ءِ کنگ ءَ پیسر ترا وتی پیریں پت ءِ عزت ءِ ہم ہیال نیاتک؟ بلے ہما روچی کہ اللہ داد ءَ وتی چک ءِ ہبر آورتگ ات، من گوشت بزیری۔ تئی پت ءَ نہ منت کہ اللہ داد ءِ بچک لوفرے ءُ کردے شر نہ اَنت۔ شر نی بگوش کئے اِنت کہ تئی دیم ءَ سیاہ کت؟ مات ءَ ہر چنت کہ جست کت، بلے مہرجان ءَ ابید ہلک ہلک گریوگ ءَ دگہ ہچ وڑیں پسو نہ دات۔ انچوش کہ من ءَ ترس ات، انچوش بوت۔ ماسٹر رحیم بخش من دل ءَ گوشت ءُ بیرو کت۔ شت کاپر ءِ چیرا تہت ءِ سرا دراج گپت ءُ چم ئے کاپر ءِ چیرا سک داتاں۔ اے ہدا، منی میار چی؟ آ ماں دل ءَ گوشگ ءَ لگت۔ اے ہم پہ غریبی بندو ءَ تئی چکاس یا منی تقدیر تو ہمے وڑ ءَ نوشتہ کتگ۔ اے اگاں چکاسے گڑا وتی دگہ بندوے ءَ چشیں چکاس مہ گر، ءُ اے اگاں تقدیریں گڑا چہ من رند چشیں تقدیر ہم نوشتہ مکن۔ مئے گریبانی گورا بس۔ ماسٹر تو کدی اتکگ ئے؟ وتی لوگیگ ءِ گالوار ءَ آ پچ درائینت۔ من ہمیشاں راہ ءَ آں، آئی ءَ وتی لوگیگ ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت۔ مرچی تئی چھٹی ءِ روچ ات، تو گڑا مچے دار چت ءُ بیاورتیں گوں، لوگ ءَ شاہ ءِ دار نہ گواہیت۔ مرچی من نارشت پہ پڑ گراستگ آں۔ حکیم ءِ حال ءَ تو وت سہیگ ئے، آ ہچ کاریگ نہ اِنت۔ آئی ءِ لوگیگ ءَ یک رچ ءَ گوشت۔ سہب ءَ من ءَ کار بیتگ، بیگاہ ءَ رواں۔ ماسٹر ءَ انگت ءَ وتی لوگیگ ءِ نیمگ ءَ چارت نہ کت۔ نگن آپ ہمدا کاپر ءِ چیرا بیاراں، اگاں لوگ ءَ ورئے؟ لوگیگ ءَ ماسٹر جست کت۔ من نگن وارتگ، ماسٹر ءَ درائینت۔ ماسٹر ءَ نگن نہ وارتگ ات، بلے آئی ءَ ہیال کت اگاں بگوشاں من دل نہ کشیت تہ زال مزنیں جست ءُ پرسے کن، پرچا نہ کشیت، چیا نہ ورئے، کمو بور۔ ءُ اے ساہت ءَ ماسٹر ءَ اینچو جست ءِ پسہ دیگ تہمبل نہ بوت۔ راہے درگیج۔ شپ ءَ وہدے ماسٹر ءُ زال یکجاہ وپتگ اتاں، تہ اناگہ ماسٹر ءَ درائینت، انچیں راہے کہ مار بمریت ءُ لٹ مہ پرشیت۔ ماسٹر ءِ گالوار ءَ پگر ہوار ات۔ مار مہ مریت ءُ لٹ مہ پرشیت، تو چونیں گپ جنگا ئے کہ تئی گپاں سر پر بیئگا نہ انت؟ زال ءَ انگہ حیرانی درشان کت، بلے نی آئی ءَ کمیں مارت۔ من مہرجان ءِ باروا گوشگایاں، تئی نیمروچیگیں دراہیں گپ من اشکتگاں، ماسٹر ءَ گوشت۔ او، اے شومیں چارمٹ ءَ وتی دست ءُ دیم سیاہ کتگاں۔ زال ءَ ماسٹر گلاش کت ءُ گریوگ ءَ لگت۔ اے ہبر ءَ دیر انت۔ ماسٹر ءَ چہ وت گیشینت ءُ جست کت۔ کساس سیمی ماہ انت، بلے شوم نہ گوشیت کہ کئیگیں۔ گوں سریگ ءَ ارس پہک کنان ءَ زال ءَ درائینت۔ سلیم ئیگیں۔ ماسٹر ءَ دراجیں گینے کشت ءُ چہ بے وسیں زہر ءَ اسد ءَ سرے جت۔ ءُ زال ءَ بس ماسٹر ءِ نیمگ ءَ چارت ءُ ہچ نہ گوشت، پرچی کہ آئی ءَ وتی ہم گیشتریں گمان ہمیش ات۔ مئے دست سلیم ءَ وَ نہ رسیت، بلے وتی چک ءَ رسیت۔ ماسٹر ءَ گوں پکرمندیں گالوارے ءَ گوشت۔ چون، چون، کشئے؟ زال ءَ پہ شک ماسٹر ءِ نیمگ ءَ چارت۔ ہئو، مرچی من سجہیں بیگاہ ءَ پگر جتگ، دگہ ہچ راہ نیست۔ ماسٹر ءِ گالوار ءَ گریوگ ءِ دروشم ہوار بوت۔ اناں بابی، مئے چک وت اتکگ ءُ دو دانگاں، یکے دست ءَ وت کشئے۔ زال گریوگ ءَ لگت۔ گڑا چونے کنے، بلی کیور ءَ پیداک کن۔ ماسٹر ءِ گالوار ترند بوت۔ چک ءَ دور دیائیناں، زال ءَ پہ گریوگ گوشت۔ ڈاکٹرے ءَ پیشی دارئے یا بلکے پرمائے، داں بلے ہمے گپ گیشتر پاشک ءُ تالان بیت۔ ماسٹر زہر گپت۔ زاناں کشئے گڑا گپ پاشک نہ بیت؟ اناں، شپ ءَ بوٹ کشے دئیں ءُ سہب ءَ گوشیں دوشی دردے ءَ گپتگ ءُ مرتگ۔ گڑا پیسرا منا بکش، من ترا چشیں کشگ ءَ نئیلاں۔ زال پدا گریوگ ءَ لگت۔ ہمے ساہت ءَ حکیم ءِ پرپٹ ءِ توار ات کہ چہ ڈن ءَ پیداک ات ءُ ماسٹر وتی دیم ترینت ءُ پشت گوں زال ءَ کت ءُ گوشت، نی بوپس۔ انشپی شام ءِ نارشت ءَ مہرجان ءِ بوٹ کش مان کن ءُ بدے، اگاں ناں گڑا انشپی من بوٹ کش وراں۔ مرچی چک ترا یا مرد یکے گچین کنگی انت۔ داں ہپتگے ءَ ماسٹر ءُ زال ءِ میان ءَ دپ جنگی ءَ پد یک بیگاہے اناگہ چہ کیسگ ءَ بوٹ کش ءِ ڈبی یے کشت ءُ زال ءِ دیم ءَ ایر کت ءُ گوشت۔ زالاں گوں حیرانیں چماں برے ماسٹر ءُ برے بوٹ کش ءِ ڈبی چارت۔ منی دست ءُ دل نہ گراں کہ مہرجان ءَ بوٹ کش بدیاں ءُ بکشاں۔ اے تو ءُ اے بوٹ کش ءِ ڈبی وتش نارشت ءَ مان کن۔ چہ شام ءَ کمے پیسر زال ءَ پہ گریوگ بوٹ کش ءِ ڈبی ماسٹر ءِ دیم ءَ ایر کت۔ مہرجان، اے جگہ بزیر، برو چہ مشک ءَ آپ پر کن ءُ بیار۔ وہدے زال ءَ نارشت گیشینتاں تہ ماسٹر ءَ درائینت ءُ مہرجان ءَ جگ زرت ءُ پاد اتک پہ کاپر ءَ شت۔ ہمے ساہت ءَ ماسٹر ءَ بوٹ کش ءِ ڈبی چہ کیسگ ءَ کشت ءُ چنکے مہرجان ءِ نارشت ءَ مان ریتک ءُ پدا گوں اسگ ءَ سر ءُ چیرے کتاں۔ مہرجان ءِ مات پہ ہجکہی چارگ ءَ ات۔ مہرجان ءِ اولی دپار ءِ چست کنگ ءَ گوں مات ءِ ارساں دور کت۔ آ پہ گشاد پاد اتک ءُ ڈن ءَ در اتک۔ دو سے دپار ءِ ورگ ءَ رند مہرجان کمے دست داشتاں ءُ دگہ وڑ ءَ بوت۔ بلے آ پدا ورگ ءَ لگت۔ ماسٹر ءِ دل ورگ ءَ ہچ نیاہگ ءَ ات، بلے پہ زور ورگ ءَ ات۔ مہرجان ءَ نگن وارت ءُ پہ دست ءِ شودگ ءَ پاد اتک کہ اناگہ آئی ءِ دل ہراب بوت۔ آ نشت ءُ ہوکارگ ءَ لگت۔ سے چار رند ءَ آئی ءَ ہوکارت، بلے آئی ءِ دل نہ ریتک ءُ شانک در نیاتک۔ آئی ءَ دست ششتنت ءُ پہ آپ ءِ ورگ ءَ گلاس چست کت، پدا آئی ءِ دل چست بوت۔ پنچ ءُ شش رند ہوکارگ ءَ پد آ کپت ءُ سٹکی جنگ ءَ لگت۔ ہمے ساہت ءَ مات لوگ ءَ پترت، گوں لوگ ءِ پترگ ءَ آئی ءَ چیولگے جت، بلے ماسٹر ءَ ہمے دمان ءَ آئی ءِ دپ داشت ءُ گریوگ ءَ نہ اشت۔ کمے سٹکی جنگ ءَ پد مہرجان ءِ دست ءُ پاد تچک بوتاں ءُ آئی ءِ دپ ءَ گجے ءَ سر کت۔ ماسٹر ءَ آ چست کت ءُ تہت ءِ سرا واپینت ءُ چادرے سرا داں پاداں پرے دات ءُ گوشت، منی چک، منا پہل کن۔ ءُ پدا ماسٹر ءَ برزا چارت ءُ زہر زہرا گوشت، تو ہم منا ہیونیں جستاں مکن۔ مہلئی ءَ سہب ءَ ہمساہگ ماسٹر ءِ لوگ ءِ دپ ءَ مچ اتاں ءُ مہرجان ءِ مات یک کجی گریوگ ءُ چیولگ ءَ ات۔ دوشی اناگہ ءَ مہرجان ءَ دردے ءَ گپتگ ءُ انی ساعتے پیسر ساہ ئے داتگ۔ ماسٹر ءِ ہمے گپ ءَ ہمساہگانی حیرانی کمے کمتر کت۔ مہرجان ءِ مرگ ءَ پد سلیم ءَ وتا چہ حکیم ءَ دور ءُ گستا کنان کت ءُ حکیم آئی ءِ چرے اناگتیں بے تب ءُ گستائی ءَ عجب حیران ات۔ مرچاں من تئی سنگت سلیم ءَ تئی ہمراہی ءَ نہ گنداں۔ وہدے سلیم ءَ حکیم پہک یلہ دات ءُ یک روچے پت ءَ حکیم چو تژن ءِ وڑا جست کت، آئی ءِ گالوار چہ زہر ءُ حسد ءَ سرریچ ات۔ ابا، تو راست گوشت، آئی ءَ منی سنگتی ءِ چے حاجت انت؟ مرچاں من ءَ گندیت راہ ءَ تاب کاں، نزاناں پرچا۔ حکیم ءَ سر جہل کت ءُ پگرے ءِ ہمراہی ءَ گالوار ءِ پشلی ہوار ات۔ آئی ءِ حاجت ما برت ءُ کل کت، نی ترا چے کن؟ پت ءَ گوشت ءُ پاد اتک۔ آئی ءِ حاجت ما برت ءُ کل؟ حکیم ءَ ماں دل ءَ گوشت ءُ پگرے ءَ لگت۔ اناگہ گوشے زمین آئی ءِ دیم ءَ چکرگ ءَ لگت ءُ آئی ءَ چم چست کتاں، پت ءِ نیمگ ءَ چارت۔ پت کمے دیر گوں لکیں گاماں ڈگارانی نیمگ ءَ روگ ءَ ات۔ حکیم گوشے 10 کس ءَ چست کت ءُ آ تچان ءَ مات ءِ گورا شت۔ او اماں، مہرجان چتور مرتگ؟ گوں رسگ ءَ آئی ءَ مات جست کت۔ مہرجان دردے ءَ گپتگ، مات ءَ گوشت، بلے آئی ءَ دیست کہ حکیم سہر تارتگ ءُ درہگ ءَ انت۔ تو دروگ بندگ ءَ ئے، راست بگوش۔ حکیم ہژم گپتگ ات۔ من چیا دروگ بنداں؟ مات ءَ درائینت، بلے آئی ءَ ارساں دور کت۔ تو دروگ بندگ ءَ ئے، تو دروگ بندگ ءَ ئے۔ حکیم ءَ مات ءِ کوپگاں گپت ءُ شامبلینگ ءَ لگت۔ ہئو، من دروگ بندگ ءَ آں، آ درد ءَ نہ گپتگ، من بوٹکش داتگ، پرچے کہ تئی سنگت ءَ وتی دیم پریں کتگ۔ مات گریوگ ءَ لگت ءُ حکیم ءَ ہچ نہ گوشت ءُ پاد ءَ ڈن ءَ در ات۔ شپ ءَ وتی سیمی پاس سرجم کتگ ات ءُ میزان میزان وتی پتر ءَ پیچان ات، بلے حکیم ءِ چماں واب بیگواہ ات۔ آ یک کجی پکر ءَ ات، ہیال ءَ ات کہ سلیم ءَ چہ وڑ ءَ چونیں بیرے بگراں۔ اناگہ آئی ءَ سکینہ ءِ ہیال اتک۔ سکینہ سلیم ءِ کستریں گوہار ات، کساس 18، 19 سال ءِ میان ءَ ات ءُ دنینگہ جنین چک ات۔ سکینہ ءِ ہیال ءِ آہگ ءَ پد آ زوت شربانو ءِ ترانگ ءَ کپت۔ شربانو میتگ ءِ نیم عمریں جنینے ات کہ آ پہ گپ ءِ برواری ءُ دلاری ءَ نام کپتگ ات۔ ترا مرچی اینگو کجام گوات ءَ لیٹ داتگ؟ اے دگہ سہب ءَ وہدے حکیم تچک ءَ شربانو ءِ لوگ ءَ شت تہ آئی ءَ پہ کندگ درائینت۔ چرے روچ ءَ رند حکیم ءَ مدام شربانو ءِ لوگ ءَ روا کت۔ دیر نہ گوست، آئی ءَ وتا گوں شربانو ءَ ہور تور کت۔ من جنکے ءِ سرا عاشقاں۔ یک روچے گپ گپ ءِ میان ءَ حکیم ءَ وتی دل ءِ گپ گوں شربانو ءَ کت۔ کئے انت؟ شربانو ءَ حکیم ءِ روا ءَ پیسر مارتگ ات، پمیشکا آ چرے گپ ءَ حیران نہ بوت۔ حیران نہ بوت ءُ جنک ءِ نام ئے جست کت۔ من انچو نامے گراں، تو وعدہ کنے کہ پہ من ٹہینے؟ حکیم ءِ گالوار ءَ کمے لج ہوار ات۔ تو نام ءَ بگر، ٹہینگ ءَ منی سرا انت۔ شربانو ءَ پہ پہر گوشت۔ بلے وہدے حکیم ءَ جنک ءِ نام گپت، شربانو چہ وتی جاگہ ءَ سٹ ات۔ کجام سکینہ؟ اے دیم ءُ آ دیم ءِ چارگ ءَ رند شربانو ءَ وتی دپ حکیم ءِ نزیک ءَ برت، چو ہلوت ءِ گالوار ءَ گوشت، مئے بازار ءِ سکینہ وَ بس یکے۔ حکیم ءَ درائینت، تئی دل ءَ دور دور کتگ۔ من ءَ ترسیت، شربانو ءَ درائینت۔ کمے منت ءُ زاری ءَ شربانو ءِ نہ منگ ءَ پد وہدے حکیم ءَ 20,000 کلدار دیگ ءِ نام گپت تہ شربانو یکبرے پگرے ءَ کپت۔ دو روچ ءَ رند من ترا جوابے دیاں۔ شربانو ءَ کمے بے ترک ءُ تواری ءَ پد درائینت۔ حکیم ءِ پاد آہگ ءُ روگ ءَ رند شربانو ءَ ہر ڈول کہ پگر جت، آئی ءِ جان ءِ پٹ پاد اتکاں، بلے گڈسر ءَ زرانی بازی ءَ آئی ءِ ترس چیر ترینت ءُ آئی ءَ سکینہ ءِ ٹہینگ ءِ سوڑگ کت۔ سکینہ ءَ من پہ تو ٹہیناں، بلے شرطے۔ دو روچ ءَ رند شربانو گوں حکیم ءَ گپ ءَ ات۔ ءُ شرط اش انت، اگاں باندا روچ شما گرگ یا پاشک بوت ئے، گڑا منی نام ہچ وڑ ءَ در مئیت۔ پرچے کہ گڑا من زاناں کہ میر داد کریم ہر رگ ءَ منی سر ءِ توکا ایر کنت ءُ پاد ءِ پنچ ءَ در کنت۔ اے روچ نئیت۔ حکیم ءَ آئی ءَ را دلجمی دات۔ ایدگہ روچ ءَ حکیم ءَ وتی پرپٹ 18 ءَ بہا کت ءُ 4 ءُ 5 ماہ پیسر آئی ءِ پت ءَ 20,000 ءَ پہ قسط زرتگ ات ءُ ماہی 1000 کلدار آئی ءَ قسط دیگ ءَ ات۔ حکیم ءَ دگہ 2000 چہ سنگتے ءِ گورا وام زرت ءُ زر 20,000 سرجم کت انت ءُ وتی گورا ایر کت انت۔ یک بیگاہے حکیم وتی گداں استری دیگ ءَ ات ءُ آئی ءِ مات آئی ءِ گورا بے ترک ءُ توار نشتگ ات کہ شربانو پترت۔ کمیں اینگو آنگو پوتاری ءَ پد حکیم ءَ پہ وتی لوگ ءَ آیگ ءَ اشارہ کت ءُ در اتک۔ زراں بیار گوں۔ زراں بیار۔ گوں حکیم ءِ رسگ ءَ شربانو ءَ پہ پہر گوشت۔ تو ٹہینتگ؟ حکیم ءِ گالوار ءَ گل ءِ ہمراہی ءَ بے باوری ہوار ات۔ ٹہینگ ءَ گوازینتگ، انشپی ترا لوٹگ ءَ انت۔ بلے داں زراں منی دست ءَ نہ دیئے، من ترا وہد ءُ جاگہ نہ گوشاں، شربانو ءَ گوشت۔ شریں، من انوں رواں زراں کاراں، حکیم ءَ گوشت ءُ پاد اتک۔ انشپی ساعت 11 ءَ آ وتی پت ءِ بیٹک ءَ تئی ودار ءَ انت۔ تو وتی مچ کتگیں زرانی سرا چمشانک دیگ ءَ پد شربانو ءَ پہ ٹہکے گوشت۔ شپ ءِ 11 بیگی ات۔ ماہ ءَ نوکی چہ رودرتک ءَ وتی سر کشتگ ات، چہ سہری ءَ در اتکگ ات، بلے مہکانی انگہ شری ءَ ماں زمین ءَ تالان نہ ات۔ حکیم پاداں گران بیٹک ءِ نزیک ءَ رست، تہ بیٹک ءِ تہتگانی دپ ءَ آئی ءَ سیاہی یے دیست۔ وہدے آ سیاہی ءَ سک نزیک ءَ رست، تہ سیاہی میزان میزان بیٹک ءِ تہ ءِ نیمگ ءَ کنزان بوت۔ حکیم تہتگانی دپ ءَ اتک ءُ اوشتات۔ حکیم، چہ توک ءَ چو ہلوت ءِ وڑیں، بلے بے کساس شیرکنیں گالوارے آئی ءِ گوشاں کپت۔ سکینہ، تو ئے؟ حکیم ءَ گوشت ءُ بیٹک ءِ توک ءَ پترت۔ بیٹک ءِ توک سک تہار ات، انچو تہار کہ چم پہ چم میم نیاتک۔ یکے ءَ دومیگ ءِ سیاہی ءَ ابید دگہ ہچ گندگ نہ بوت۔ ہمے تہاری ءِ میان ءَ داں نیم ساہت ءَ آ گپ ءُ رپ جت۔ پدا سکینہ پاد اتک، بلے روگ ءَ پیسر پدا باندا آہگ ءِ وعدہ ئے کت ءُ پدا بیٹک مدام آہانی نند ءُ نیاد ءِ جاگہ بوت۔ 2 ماہ ہمے وڑ ءَ گوست۔ حکیم، منی ہیال ءَ من ءَ چک است۔ یک روچے اناگہ ءَ سکینہ ءَ گوشت کہ سک دلگران ات۔ تئی ہیال چی انت، ترا چک است؟ حکیم ءَ پہ بے سمائی گوشت۔ من وَ انچیں روچ لوٹاں۔ پدا آئی ءَ من دل ءَ گوشت۔ اناں حکیم، منی ہیال نہ انت من ءَ چک است۔ سکینہ ءِ گالوار ءَ گریوگ ءِ دروشم ہوار ات۔ شر انت، تو ہپتگے 10 روچ بچار، اگاں پکا انت، گڑا وڑے کنیں۔ حکیم ءِ گالوار انگہ بے پرواہ ات۔ چیزے روچ ءِ گوزگ ءَ رند وہدے سکینہ وتی لاپوری ءِ پکائیں ہال حکیم ءَ دات، گڑا اے روچ ءَ رند آئی ءَ بیٹک ءِ روگ پہک یلہ دات۔ ہپتگے 10 روچ ءُ پدا 2 ہپتگ گوست۔ سکینہ ہر شپ بیٹک ءَ حکیم ءِ ودار کت، بلے آ بیگواہ ات۔ یک روچے سکینہ شربانو ءِ گورا اتک ءُ گوشت کہ حکیم ءَ بگوش من انشپی تئی ودار ءَ آیاں، لازم بیا۔ شربانو ءَ وہدے آئی ءِ ملوری ءُ نگیگی دیست تہ آئی ءَ شری ءَ زانت کہ کار ہراب انت، پمیشکا آئی ءِ آس ماں جان ءَ کپت ءُ ہمے دمان ءَ حکیم ءِ لوگ ءَ شت۔ اے ساہت ءَ حکیم ءَ ابید لوگ ءَ دگہ کس نیست ات۔ تو وتی دیم سیاہ کت۔ شربانو ءِ گالوار چہ ترس ءَ سرریچ ات۔ تو مہ ترس، تئی نام در نئیت۔ من گوں تو زبان کتگ۔ حکیم ءَ گوں تہمبل ءُ پہ پچیں روئی ءَ درائینت۔ شر، انوں وڑے بکنیں۔ انوں دمانے پیسر بزگ منی گورا اتکگ، سک بژنیگ انت۔ انشپی ترا لوٹتگی۔ مرچاں زاناں تو آئی ءِ گورا روگ ءَ نئے؟ شربانو ءَ حکیم ءِ چمانی توک ءَ چارت ءُ گوشت۔ شر انت، من انشپی رواں۔ حکیم ءَ کمے پگر جنگ ءَ رند درائینت۔ حکیم، من ءَ برکین، من برباد بوتاں۔ گوں حکیم ءِ رسگ ءَ سکینہ ءَ آ امباز کت ءُ گریوگ ءَ لگت۔ تو پگر مکن، ڈاکٹرے منی سنگتیں، من گوشتگ، بلے اے ساہت ءَ آئی ءِ گورا چک دور دیگ ءِ گولی نیست۔ آئی ءَ من ءَ گوشتگ من تربت ءَ رواں گڑا گولی کاراں۔ حکیم ءَ دروگ بست ءُ آئی ءَ لوٹت بلے دگہ ماہے کپے بگوزیت داں شری ءَ پاشک بہ بیت۔ بلے آ تربت ءَ کدی روت؟ سکینہ ءَ پہ بے صبری گوشت۔ بس ہمے ہپتگے 10 روچ ءِ میان ءَ روت۔ پدا ہمے ہپتگ ءُ 10 روچ شت ءُ ماہے ءَ سر بوت۔ داں یک روچے مات ءَ سکینہ پجاہ آورت ءُ ہلوت جست کت۔ بلے سکینہ ءَ نہ منت۔ مات ءِ بازیں زور پر دیگ ءَ پد آ یک روچے لاچار بوت ءُ گوں مات ءَ منتی کہ حکیم ءِ نامے گپت۔ مات ءَ زوت بلکے در گپت، بلک ءِ ٹک ءُ ٹاکاں دگہ ماہے ءُ 15 روچ گوست۔ گڈسرا بلک ءَ آئی ءِ چک وَ دور دات۔ بلے اے گپ ءَ لوگ ءِ مردماں ابید میتگ ءِ گیشتریں بہرے سہیگ بوت ءُ ہر جاگہ کہ دو جنین نشتگ ات، گڑا ہمے بابت ءَ ہلوت ءُ سک سک ات۔ ہپتگے بوتگ ات کہ حکیم بیگواہ ات۔ پت سک بژنیگ ات، آئی ءَ کش ءُ گور ءِ درائیں میتگ ءُ بازاراں ترت ءُ جست کت، بلے کس ءَ حکیم ءِ گندگ ءِ گواہی نہ دات۔ یک روچے میتگ ءِ شپانک تچان ءَ ماسٹر رحیم بشک ءِ گورا اتک ءُ گوشت ئے کہ حکیم کوہ ءَ پلان شیپ ءِ تہا کپتگ۔ ماسٹر ہمے دمان ءَ پہ تچگ ہما جاگہ ءَ شت، آئی ءَ دیست لہتیں گراک برزا بال انت ءُ یک گوتوے حکیم ءِ گورا نشتگ ءُ آئی ءِ جان ءِ گہتگیں گوشت ءَ چنڈگ ءُ ورگا انت۔ حکیم ءِ جان ءَ چار ءُ پنچ کارچی ٹپ مان ات۔